time to take home messages today. إحنا الهيدروجين تركيزه 40 نانومول. We can tolerate to 160 nanomole pH 6.8 or 10 nanomole pH 8. هون الفرق 120 وهون الفرق 30 هذا ناقص هذا صار 30 هذا ناقص هذا صار 120 يعني كأنه احنا عندنا استعداد انه الاسيد تهاجمنا بس ما عندنا استعداد البيسز تهاجمنا 120 نيو اسيد ستيل وي كان ديل وذ ات بس تشيل مني 30 اسيد اي كانت ديل وذ ات So our body, it seems like it is built on defending itself against acids, coming acids. Which means that, you know, there is continuous addition of acids to our body. Then we have tendency towards acidosis, not towards alkalosis. Under physiological condition. Our body makes too much acids. Makes 10 molar, 10,000 millimole of acids in form of carbonic acid, H2CO3. But we don't pay attention to this. We're not going to discuss it too much because this, the mind can take care of it in form of CO2. So we call them volatile acids. But the problem is with the non-volatile acids. The non-volatile acids, these are non-CO2, non-carbonic acid. These are like phosphoric acid from breakdown of phospholipids, phosphoproteins, nucleic acids, or sulfuric acid from like methionine, cysteine, shabab, joseph, to tekush, balanafas. Other acids like alpha-ketoglutaric acid, acetic acid, lactic acid or shilling. Although our body makes 1 millimole per kg body weight. 70 kilogram, 70 millimole. 80 kilogram, 80 millimole. Isn't it? في عندي مشكلة. Every day, every single day, 80 millimole of non-volatile acids are being added to your body. Too much. 80 millimole is too much. Now, 80 millimole, you add to 14 liters extracellular fluid volume, 14 liters, that would do to Joe's. Out. تمانين ملي مول حطه مع 14 لتر كل لتر بياخد له 5.5 تمانين على 14 5.5 ملي مول بير لتر يعني البي اتش يعني شو 2.5 pH 2.5 is not compatible with life. معناته انا لو اضفت 80 ملي مول على جسمي المفروض اني اموت. وانا بعرف اني انا بضيف 80 ملي مول سكورشو. فعندي مشكله. شو المشكله؟ What is the problem I'm facing every single day? What is the problem I'm facing every single day? ويش الراي عندك؟ والجواب انه 80 ملي مول of fixed acids are being added to you, to my body, 80 millimole. And this 80 millimole potentially can shift pH to a level which is not compatible with life. Hi, our jumla. Do we have a solution for this? Is an empty 80 millimole of hydrogen? Hydrogen. إذا عندي 80 ملي مول في جسمي of bicarbonate في جسمي إيه؟ كان هذا الهيدروجين مع هون بحولها إلى H2CO3 وال H2CO3 بيعطيني CO2 زائد H2O والCO2 بيطلع مع اللنج
وانا هيك غيرت الهيدروجين وخلصت منها. اذا انا I have a problem and I have a solution. The problem is 80 millimol of hydrogen. Solution is adding 80 millimol of bicarbonate. But this solution results in a new problem, which is depletion of bicarbonate. So by the end of the day, I need 80 new millimol of bicarbonate. How many أنا أفكر how much bicarbonate bank do I have؟ قديش عندي bicarbonate في جسمي؟ أنا عندي 14 لتر في جسمي. تعرفوا هاي ال 14 دائما إحنا بنقول 28 و 14 42 لو توتال بادي ووتر، حكينا أكثر من مرة. 14 كل لتر في 24 ملي مول بير لتر، هذا bicarbonate، هذا كله 320 ملي مول توتال، هذا التوتال بايكربونيت بانك تبعي. كل يوم باخذ منهم 80، يعني على 4 ايام طاروا. يعني اليوم الخامس لما احط 80 ملي مول اوف هيدروجين ما عندش بايكربونيت. خلص البايكربونيت. اذا كمخزون كمخزون يعني لو كل شيء في جسمك تعطل يعني ماشي حالك 4 ايام بس 5 ايام لا. اليوم الخامس ما بزبط. بضلش عندك مخزون. زين هلا كمان مرة بحكي. The problem here is I am facing every single day 80 millimol bicarbonate. The solution is adding 80 millimol bicarbonate. Now the problem again is I need to provide 80 millimol of new bicarbonate again. زين هلا البيكربونات شو سوت؟ شالت الهيدروجين وحولته ل CO2. فاحنا في عندنا هلا ثلاثه lines of defense against acid base disturbances. اول line هو البفرز وثاني line هو اللنز ثالث line هو الكدنيز. البفرز they work fast very fast in no time fraction of millisecond respiratory it takes minutes before they start working and hours before they give full response kidneys it takes hours before they start working and days before they give full response. So kidneys are slow, respiratory are intermediate speed, and the buffers are instantaneous. No time. The buffer. شو معنى كلمة buffer؟ البفر معناه إنه أنت عندك A minus. أضفت له هيدروجين. صار HA. خلص. This is not hydrogen anymore. This is free. This is not free. Not hydrogen. إذن البفر شكله does not remove hydrogen from the body. It keeps the hydrogen tight until other mechanism remove it from the body. So the buffer keeps the hydrogen inside the body but makes the pH compatible with life. يعني for example, if you add HCl to your body and you have NaOH, NaHCO3, sodium bicarb, هذا عبارة عن strong acid راح يتحول إلى H2CO3 زائد NaCl إلى weak acid. معناته صار weak acid يعني dissociation تبعه مش complete هذا فبالتالي the pH shift is acceptable slight بينما the pH shift is huge. The pH shift one is not compatible with life. The pH shift one is compatible with life. ف
فشو يعمل البفر هون؟ It converts the strong acid to weak acid. Non-compatible to compatible. إذن بس إيش؟ الهيدروجين ما زال هيو جوا. ما شلنا؟ بدنا إشي تاني هلا يشيله. اللانك تشيله، الريسبيراتور يشيله، حدا يشيله. إذن the buffer does not remove hydrogen from the solution, but it keeps it tight until other mechanism, other stuff comes and removes it. We have four buffers in our body. One buffer is the bicarbonate carbonic acid system. Phosphates. Ammonia, ammonium system, protein, four buffers. Hadoop buffers, they resist a marked change in pH, either an acid or P or alkali is added to the solution. Which among these four is the strongest? It's much better. Al-arba. We have three criteria. We are going to use them to figure out which is the strongest among them. Three features, three criteria. First criterion is the absolute concentration. The buffer with high concentration is much better than the buffer with low concentration, absolute concentration. فلو أخذنا ال بيكربونات كونسنتريشن تبع 24 ملي مول الفوسفيت 1 ملي مول مش نافع الموبايل اللي بايدك بالاخير مش عايز تطلع فيلم عم طلع فيلم مش عايز تطلع بقول لك تعال قدام مش لاقي ولا محل تعال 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 هنا في 14 تقعد انت شمالي ولا يمين انت بتشوف الكرسي شمالي يعني بس بقول لك انا قاعد مش شمالي بشوف شو طيب هنا اذا كم مفر عندنا اربعه مين اقوى فيهم بدنا نشوف في 3 كرايتيريا أول شيء absolute concentration اثنين pK pK of the buffer شوف pK of the buffer يعني لما ناخذ احنا مثلا CO2 زائد H2O يعطيني H2CO3 وهذا يتحول إلى هيدروجين زائد بايكارب pK تساوي pH تساوي pK زائد log بايكارب اللي هو البيس على ال CO2 اللي هو الأسيد البيس اللي هو الكدني يعني الأسيد اللي هو اللام البيكار تركيزه 24 مليمول CO2 arterial طبعا تعرفوا بي CO2 arterial 40 مليمتر مركوري 40 مليمتر مركوري بصير نقسم مليمول على مليمتر مركوري ما بصير لازم تكون نفس اليونين اذا هذا بنضربه بكونفرجن فاكتور بنحول مليمتر مركوري الى مليمول 0.03 فبيصفي 24 على 1.2 وهذا يساوي 20 اذا اللوج هاي نازله لوج ال 20 1.3 زائد 6.1 بي كي ويساوي 7.4 هاي هندرسون هيسنبرغ اكويجن اذا هيك هلا نرجع نحكي ما يلي اذا بايكارب على سي او 2 بي كي لما البايكارب يتساوى مع السي او 2 يتساوى بصير التركيز يعني نفرض ان البايكارب 12 لنفرض هيك وهذا 1.2 هيك بنص لما يتساوى تساوي unlikely to be so high buffer hat is that
بصير هذا حاصل قسمتهم واحد لوج الواحد صفر بصير البي اتش تساوي بي كي. اذا البي كي تعريفها هي عبارة عن البي اتش of the solution when the basic and the acidic form of the buffers are equal. يكونوا متساويين وبصير البي اتش تبع السوليوشن. يعني انا بقدر احط هيك هيك اسيدز هيك بيسز وهيك بي اتش، بحط البي اتش هون والاسيد هون 100% وهون 0% وهون 50% والبيسز يعني هون اسيد اسيد يعني سي او 2 اذا بتكون وهون بيس يعني باي كاربونيت هون 50% وهون 100% وهون 0%. فانا لما يكون اثنين متساويين بيكون ال pH 6.1. إذا بتضيف بيس أكثر بصير ال pH أكثر 6.1. إذا بتضيف أسيد أكثر فهون ال كير كيف في له داش بورشن وسوليد بورشن. انا رسمته سوليد. السوليد بورشن بيحكي انه هذا البفر اذا بتضيف اسيدز هيو من هون، يعني اضفنا اسيدز هيك كثير، اضفنا اسيدز من هون لهون بس البي اتش ما تغيرت كثير، من 6.1 صارت 5.1. من هون بوصلش اضفنا كثير بيكس بس من 6.1 صارت 7.1. إذا يعني أنا كأني بحكي إنه the buffer is strong around its pK. شو يعني؟ أنا حط أسيد قد ما بدك ال pH بتضلها معقولة، حط بيس قد ما بدك ال pH بتضلها معقولة، بس بعد 1 unit أكثر من ال pK أو أقل من ال pK، هلا أي drop of NaOH أي drop of Cl is going to shift pH mark. ببطل البفر له قوة، راحت خلص تعب إذا بدنا. إذا إحنا لما ناخذ بفرز أحسن بفر ناخذه إنه البي كي تبع هذا البفر يكون أراوند 7.4 اللي هي البي اتش تبعنا، لأنه هذا البفر تصير تضيف أنت أسيد تضيف بيس بضل البي اتش معقولة. البيكربونيت كربونيك أسيد البي كي تاعه 6.1 بعيد عن يعني 7.4، لانه 6.1 حط 1 يونت صار، بس يعني هو فيها ادفانتج انه البيكربونات كثير هذا مطلوب. بينما الفوسفيت بفر، الفوسفيت شوفوا الفوسفيت خلينا نكتب لكم الفوسفيت هون البي اتش تساوي 6.8 زائد لوك H VO4 and H2 VO4. The H VO4 four times more than the H2 VO4. Look, the 4.6, 6.8, 0.6, 7.4. Is it 6.8? Is it the phosphate if we keep it is closer to our physiological pH. So in terms of BK, phosphate is much better than bicarbonate. In terms of absolute concentration, bicarbonate is much better. تعالوا نشوف الثالث. نشوف الأمونيا، أمونيا أمونيوم. NH3 NH4 بلس امونيوم، لمن بين عليها هاي هون طبعا 9.2 بي كي تبعها. اذا نبين ان الامونيا اللي انا بدي اياها عشان تعمل لي بفر، لانه عندي هيدروجين بدي اعطيها، واحد على 1000 من الامونيوم، واحد على 1000، واحد على 1000 يعني 10 قوة ناقص 3 يعني
معناته 9.2 ناقص 3 صار 7.2 او واحد عمية سوري واحد عمية. طيب مش مفروض الامونيا فوق والامونيا تحت؟ لا احنا شو قلنا البيس فوق والاسيد تحت هيك اوكي؟ اذا هون الامونيا احنا قلنا دائما البيس فوق والاسيد تحت هيك ال هندرسون هسه الباب. اذا هون سوري واحد عمية واحد عمية يعني 10 قوة ناقص 2 عندنا 9.2 ناقص 2 7.2 يعني تقريبا مش واحد عمية اقل من 100 حتى بس و 9.2 بعيد عن 7.4 كثير فهذا ما يزبط اصلا. اذا هلا الفوسفيت is good buffer inside the cells because inside the cells the phosphate concentration is high, very high. Will pH inside the cell is 7 and 7 is close to 6.8. The phosphate is good buffer in the tubules, in the tubular lumen, because the phosphate now becomes more concentrated in the tubular fluid. See the absorption more. يعني احنا مثلا 90% of the phosphate is reabsorbed. جملة ثانية. 99% of water is reabsorbed. معناته phosphate concentration doubles 10 times. 90% من الفوسفيت فلتر الفوسفيت is reabsorbed. 99% من الواتر is reabsorbed. معناته الفوسفيت صار 10 مرات أكثر من البلازما. بالإضافة الـ pH of the tubular fluid is closer to 6.5. معناته الفوسفيت is a good buffer in the tubules in the kidney يعني and is a good buffer inside the cells. Is weak buffer in the plasma لأنه ما في concentration قليل ماشي الحال؟ فهمتوا؟ طيب إذا الأمونيا موضوع التعليم يجيها بعدين كمان مرة بحكي البفرز بها 3 كرايتيريا. شو الفيرست كرايتيريا؟ ذا ابسوليوت كونسنتريشن. شو الثاني؟ البي كي هاو فار فروم اور 7.4. شو الثالث؟ الثالث از ذا ابيليتي اوف اور بودي to renew this buffer, to make new buffer. يعني the phosphate is in the bone. Can I resorb the phosphate from the bone because I need them as a buffer? Can I destroy the bone because of that? Phosphate, how much you ingest, how much you eat? Milk, you drink, whatever. As in phosphate, you cannot renew phosphate. But bicarbonate, your kidney can make new bicarbonate. إذا هذا الكرايتيريا أهم من الاثنين اللي قبل. The renewal ability of the body for that kind of buffer. So the buffer, the bicarbonate buffer is much more important among all of them because we can make new bicarbonate. هذا أهم. يبدو أنه أهم واحد. We can renew the bicarbonate each day. هلا نتفرج إحنا على الكلية. الكلية بنجيب لها إحنا دم والدم فيه بايكربونات بالرينا الأرتري. بس إحنا بنحكي للكلية إنه إحنا we cannot tolerate losing one single molecule of bicarbonate in the urine. ليش؟ لأنه إحنا
في عنا حرب مستمرة دائمة من الأسد وبدنا البايكربونات مشان نحطه مع الأسد ونحوله للزيوت تو ونطلعه برا جسمنا. الكل يشوف جواب تقول لك أوكي أنت شو بتجيبي أنا برجع لك. أنت شو بتجاوبها؟ تقول هذا ناطر I need more. أعطيتك 1000 أعطيني 1080 إذا أعطيتك 2000 أعطيني 2080 إذا أعطيتك 3 أعطيني 83 لأن أنا بدي 80 منك كل يوم لأنه أنا عندي 80 ملي مول of acid my body is making فأنت أعطيني 80 ملي مول مشان أنا أخلي البنك ما حدا يسيبه خلي عندي البنك هذا احتياط فأنا I expect إنه the bicarbonate in the renal vein to be more than the renal artery. It's not enough. The glucose, اللي فوق وضع الكلية ترجع لي الكلية, it's not enough. هذا أوكي على عيني وراسي بكذا. الأمينو أسيد فوتنا ترجع لنا إياها على عيني وراسي. لكن بايكربونيت ما يجي. بدك ترجعيه بلس بلس. بدك تحطي مني. هذا اللي حطته منها اسمه بايكربونيت جين. هذا ربح. بايكربونيت جين. بينما اللي احنا وديناه ورجعناه this is reabsorption of filtered bicarbonate. إذا خلينا نشوف هلا شو وظيفة الكلية؟ شو وظيفة الكلية؟ لحد هلا كلمتين شو هم؟ To reabsorb the entire filtered bicarbonate. This is number one. Number two, to make saccharinobile. والناس محتاجين كل واحد saccharinobile اللي بيكفي كلمة واحدة للكل. شو رأيك؟ To make new bicarbonate. Additional. كاني بحكي بصير هون كأنه the clearance of bicarbonate بصير بالنيجاتيف. مش بالبوزيتيف، مش بزيرو يعني. إذا أول خطوة إنه إحنا فلتر بايكربونيت. What is the filtered load of bicarbonate? Filter load. يعني كم من البايكربونات صار له فلتريشن بير دي؟ بتشوف انت بتقول 180 لتر بير دي جي اف ار طب 24 ملي مول تركيزها بير لتر هي البايكربونات بتعرفوا سمول موليكيول انها يصير له فلتريشن فاتس فريلي فلترت يعني انها 70000 هاي شو صغيره ويساوي 4320 ملي مول of bicarbonate being filtered vertically. هذا filtered load 4320 بس احنا ماذا نتوقع من الكلية؟ 4040 نتوقع 80 زيادة. نقول لها احنا جبنا لك 4320 بس انت اعطينا 4400 بدنا 80 منك. إذا أول خطوة إنه بدنا نشوف الكلية كيف تمتص 4320 هاي خطوة رقم واحد نفهمها. خطوة رقم اثنين كيف الكلية تعمل نيو بايكربونيت. بايكربونيت جين. إذا خطوتين. تو ستيبس. إذا الفلتر بايكربونيت هلا بنبلش فيها. بدنا ال 4320 كلنا بنمتصهم. هاي البروكسيمال تيبيولار سيل وهاي اليومن هاي السيل وهاي البلد هون بيزولاترال سايت هون جوا الخلية في CO2 CO2 بيجي من الخلية الميتابوليزم تاع الخلية أو بيجي من البلد أو بيجي من التيبيولار فلويد هيك جوا الخلية في H2O بعدين في H2CO3 وفي كربونيك أنهيدريت وهاي بيعطي هيدروجين سكريتد وهاي كربونيك بيأبسورب هلا بايكربونيت الفلتر cannot be reabsorbed as it is because it is charged with reverse food.
فالهيدروجين اللي احنا افرزناه بيتحد مع البيكربونات هذا هيدروجين مع البيكربونات يعطي H2CO3 وهذا ديسوسييت H2O زائد CO2 والCO2 برجع بفوت وبلف بفوت وبلف يعني كاني بحكي انا 1 هيدروجين رد بتحول CO2 This is acid and this is acid Hydrogen binds with bicarbonate. One hydrogen is enough to reabsorb 4320 millimol of bicarbonate. One single hydrogen. Another hydrogen, it's ahead, how the CO2? Rod. There is no net hydrogen secretion. كأن pH of the tubular fluid is not affected. 7.4 يعني كان بحكي. لما يصير net secretion لا والله تصير تنزل بالاقل يعني زي انك واقف على النهر وفي الساقيه هاي هي ساقيه واحده بتنقل لك المي بعضهم المي واحد هيدروجين بقوم يلف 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 بليونز طبعا ضروري الكربونيك هيدريز ضروري مشان نشكل الهيدروجين بسرعه ولا بعدين بينفد البايكارب بضل طالع احكي بلحق صدقني لانه هاي العمليه سريعه جدا هون اذا ما بلحق تكون راحت عليك صح ولا لا؟ شو ما يلحقوا اذا ما لحقوا شو شو بصير بعد شوي؟ إذا كمان مرة سؤال إيكو يلا سؤال شو أهم وظيفة للكلية؟ أهم وظيفة للكلية function number one شو أهم وظيفة؟ to reabsorb the filtered bicarbonate هي أهم وظيفة هاي ليش أهم من الميكينج نيو بايكربونات؟ ليش أهم؟ لأن الفلتر أكثر بس هذا 4320 هذا 80 ماشي طيب سؤال ثاني How do we reabsorb the filter bicarbonate? Can we reabsorb the filter bicarbonate by just crossing the bicarbonate crossing the cell membrane and be reabsorbed? ولا bicarbonate is charged molecule and it cannot cross the membrane charge molecule and cannot cross the membrane يعني يعتبر بيك لحد ما فما بتقدرش تفوت فاحنا بدنا نمتصها indirectly فانا مشان امتصها ببعث لها هيدروجين الهيدروجين بيحولها لCO2 CO2 can cross the membrane as if the membrane does not exist هلا CO2 هون بيتحول الى هيدروجين والى بايكربونات اذا احنا امتصينا البايكربونات indirectly حولنا البايكربونات الى CO2 والCO2 حولناه الى بايكربونات طب وبعدين خلصت البايكربونات امتصيناها كلها 4320 كلها سحبناها وشو نسوي هلا؟ هلا اي هيدروجين تفرزه is going to shift the pH of the tubular fluid down. هلا بطلت ما عاد في صار في net secretion وكل هيدروجين بتفرزه بيقابله بايكربونات reabsorption new bicarbonate gain. خلص هلا اي بايكربونات صار جديد gain لانه هذا كله قصيناه. اذا هلا عندي مشكلتي وين؟ انه انا كيف بدي افرز الهيدروجين؟ الهيدروجين بدي اطلع against the gradient هون ال pH 7 شو معنى 7؟ 7 يعني 10 نانو مولر مش هيك؟ مش هيك معنى 7؟ لا صح؟ كاترينا صح؟ حافظ بس اسمك
عطينا شوي. هاتشو. انت زي خفرة. ثمانية. ثمانية. بابو عليك. زين انا غلطان. عشرة غلطان. لازم يكون مية. مية نانو. مزبوط؟ اذا كان مية نانو مولر يعني عبارة عن عشرة قوة ناقص سبعة. لانه النانو مولر 10 قوة ناقص 9. لما يكون 100 بدك تشيل 2 تصير 7 يعني 100. هلا هون 100 نانو مولر هون قديش بدك تعمله؟ خليه 500 نانو مولر. يعني قديش كم ضعف ضاعفته؟ خمس اضعاف. خمس اضعاف. هاد عبارة عن صوديوم بفوت من هون. وهيدروجين لا سوري هيدروجين هذا اسمه كاونتر ترانسبورت سكندري اكتيف ترانسبورت كاونتر انتي ترانسبورت واحد بفوت واحد بيطلع بس اللي بفوت الصوديوم من هاي للو هاي معروفه بس الثاني من لو لهاي من لو لهاي فبالتالي بصير الهيدروجين هون تركيزه اعلى من هون فالبي اتش بالتالي هون في تيوبولر فلويد بصير 6.5 بينما هي كانت هون 7 تمام 6.5 7 6.5 لانه سكندري اكتيف ترانسبورت كان ميك هيدروجين كونسنتريشن اكروس ذا سيل ميمبرين 5 تايمز بينما لو انه كان برايمري اكتيف ترانسبورت لعمل الكونسنتريشن جريدينت 900 تايمز 900 مره اكثر اوكي طيب وشو بدك هاي خليه اذا سمحت وهي هون الميمبرين وهون في اكتيف ترانسبورت برايمري اكتيف برايمري اكتيف بيقدر يعمل كونسنتريشن هون 900 تايمز مور ذان على الجهه هاي يعني هون البي اتش 7 معناته هون البي اتش قديش تكون يلا قولوا لي بدي اياكم تحسبوها والله ما في نصاطير شكلكم نايمين فرقوا شمالكم مجانين قديش نايمين قديش البي اتش بيكون هون بالجهه الثانيه؟ يلا احسبوا انتم خليكم تصحوا اضربوا على الكالكوليتر تبعكم 5.5 احسبوا لي كيف 5.5 يعني؟ إذا خمسة بيكون 100 ضعف وإذا 10 أضعاف بصير 6 إذا 100 ضعف بصير 5 إذا 1000 ضعف بصير 4 فكيف 5.5؟ إيه؟ استنى شوف بس خلينا نتأكد أنتم ما يكون أنا بواد أنتم بواد شوف إذا كان في ميمبرين هون بيقدر انه البامب تعمل كونسنتريشن 10 مرات اكثر معناته 10 مرات اكثر يعني بي اتش شيفت 1 يونت يعني بيكون هون 7 بصير هون 6 6 اكثر من 7 ب 10 اضعاف شيء اذا 100 مره اكثر بتصير 5 7 و 5 فرق 2 لانه 10 قوه 2 هي 100 اذا 1000 مره اكثر بتصير 4 هي مش 1900 انا 900 اذا مش راح يكون البي اتش هون 4 راح يكون يعني 4.5 هذا اذا ايش؟ اذا برايمري اكتيف ترانسبورت بس اذا سكندري بيعمل تركيز 5 اضعاف معناته اذا هون 7 هون 6.5 انا مش 10 اضعاف لو 10 اضعاف كان 6 اذا السؤال البي اتش of the urine.
never goes below 4.5. And why is that? يعني لو جاك انت ريبورت انه البي اتش 3 يكون له بالنسبه لك الريبورت تبعك نفس الشيء تعلمنا البي اتش نيفر جوز بلو 4.5 ليش؟ ايه؟ شوف لانه هاي قدره ال هلا وين بصير اللاست موديفيكيشن اوف تيبيولر فلويد لاست موديفيكيشن في كوليكتنج بارت Collecting that via intercalated cells. Intercalated cells, they have a hydrogen pump. Hydrogen pump, يعني إنه primary active. والpump تقدر تفرز الهيدروجين لليومن 900 times more concentrated than inside the cell. Inside the cell 7. In the lumen 4.5. تقدرش تعمل 1000 مرة. تقدرش تعمل 2000 مرة. 3000 مرة ما بتقدر. Is that the tubular fluid never pH of the tubular fluid goes below 4.5. So urine pH never goes below 4.5 because this is the maximum strength of the intercalated cells of the hydrogen pump. 4.5. Urine pH maximum concentrated acidifying strength of the kidney is to bring the pH of the urine to 4.5, not below that. مفهوم؟ مفهوم عيد لي اشوف شو انا حكيته. عيد لي اشوف. ليش طيب 4.5؟ ليش ما يوصل 4؟ لا مش هاي الليمت، مش هيك هيك احكي شيء ثاني. قولي انت لانه الانتركليتد سيلز In the collecting duct, thermal concentration gradient 900 times. And this gradient across the membrane corresponds to 4.5. And 7, the 4.5, so it's a bit more. لو كان 7 to 4, so it's a bit لو كان 7 to 3, 10,000 مرة. فهمتوا كيف؟ لوغاريتمات، تعرفوا لوغاريتمات؟ لوغاريتمات. لوغاريتمات، هذول to the base 10. طيب خلينا نعيد المحاضرة من أول وجديد برضه اسمحوا أسألكم سؤال what is the major threat our body is facing daily basis major threat شو الحرب اللي يواجهها جسمنا في كل يوم شنو؟ انه في 80 مليمول اوف اسيدز 80 مليمول اوف هيدروجين طيب ليش كل هاللف والدوران صار زي عم نحكي؟ ما تمسك ال 80 مليمول تحطهم باليورين تخلصنا كان ذا كدني كان ذا كدني اكسكريت 80 مليمول اوف هيدروجين ان ذا يورين ان فري فورم ليش لا؟ ايه؟ تفتاش الهيدروجين فلتر لا بنصنص فلتر مش هيك؟ طيب خلص طلعيه باليورين نعمل سكريشن للهيدروجين 80 ملي مول خلصت فكت يعني 80 ملي مول بدنا نطلعهم باليورين ونخلص من كل بلا بفرز بلا بطيخ صار لك ساعه تحكي لنا بفرز ما بفرز طلعهم في اليورين 80 ملي مول في لتر ونص يورين مظبوط يعني اللتر الواحد في اللتر الواحد يعني خلينا نقول في 55 ملي مول 55 ملي مول في اللتر قديش بكون البي اتش 55 ملي مول في 10 قوه ناقص 3 يساوي 5.5 في 10 قوه ناقص 2 مش هيك الساينتفك وي تو رايت نمبر 1 ديجيت طيب هذا قديش البي اتش تبعه يعني تقريبا 1.5 Can the pH of the urine becomes 1.5? شو أكثر شيء؟ 4.5. طيب لما يكون pH 4.5 قديش فيها هيدروجين؟ لو كان 4
كان بيكون في 0.1 ملي مول. مظبوط؟ لو كان 3 لكان 1 ملي مول. لو كان 5 0.01. 4.5 0.03. إذا أنت في اليورين في 0.03 هيدروجين، طب أنت بدك 80. إذا إحنا كان we just get rid of this hydrogen produced in our body in the urine in free form, no, we can get rid of 0.03 millimole. شو ضل لنا؟ 79. إذا ما زبطت الفكرة هاي. دعني على تركيزك. إذا قلنا إحنا 80 في المول باللتر ونص معناته 55 في اللتر، 55 في اللتر كورسبوند تو بي اتش 1.5. احنا قلنا البي اتش تبعتنا 4.5 هذه الماكسيموم. بنقدر نوصل 1.5؟ اذا 4.5 هي اصلا قديش تمثل؟ لا تمثل 1 ملي مول، تمثل ولا 1 في 10. لسه اقل. طيب هذا الهيدروجين اللي طلعناه، طيب احنا ما كفانا، احنا بدنا نطلع 80. خلاص بنعيدها يوم الاربعاء. Thank you.